مشهور ۽ معروف خطيب حضرت علامه و مولانا صدام حسين طاهري رفقان سان اسان جي هن محفل ۾ شريڪ ٿيا، سائين کي اسان ڀليڪار چئون ٿا، چئو سبحان الله. هاڻي بيان واسطي هن اداري جا هن دربار جا مدرس حضرت علامه و مولانا قبله سائين مولوي عبدالقادر لغاري ڪرمي کي گذارش آ. مولانا صدام حسين طاهري کي گذارش آ ته اچي چند لمحا اسان توهان کي بيان ڪري ٻڌائي، چئو سبحان الله. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله العظيم. ڀٽائي صاحب رحمة الله عليه فرمائن ٿا ته اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙو جوڙ جهان جي. شاهه صاحب فرمائن ٿا ته جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين خاوند خاص خلق محمد مڪائين ڪلمو تي ڪريم تي چٽو چيائين انا مولاڪ وانت محبوبي ايئن اتائين ڏکي ڏنائين ٻئي سراهو سيد چئي. سڀئي تعريفون وحده لا شريڪ جي ذات کي سونهن، جنهن مالڪ ڪريم اڄ اوهان اسان کي درٻار عاليه هدايت آباد شريف ۾ مصطفيٰ ڪريم جي پاڪ ميلاد جي محفل نصيب فرمائي آ. بيحد درود محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جن جي مٿان، جن جي صدقي الله تعاليٰ اوهان اسان کي ٻنهي جهانن جون ڀلايون، نعمتون، خوشيون نصيب فرمايون آهن. درود ۽ سلام کان بعد نهايت واجب الاحترام صدر محفل، مير مجلس، پير طريقت، رهبر شريعت، استاذ العلماء، شيخ المشائخ حضرت قبله سائين محبوب دلبر سائين دامت برڪاتهم عاليه و سندن جا صاحبزادگان ۽ پياري جماعت سڳوري السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمدلله هي الله جو احسان آ رب ڪريم جا ڪرم آهن اسان ڪوٽڙي وارن جي مٿان جو الله وارن جا آستانا اسان جي اڱڻن تي چئو سبحان الله اوهان جي دل ٺري ٿي هٿ کڻي چئو سبحان الله آهي خدا جي رحمت آ هي الله جي برڪت آ ماتلي به پنڌ پري ڪونهي ڪو صالح آباد به پنڌ پري ڪونهي ڪو ڪنڊيارو به پنڌ پري ڪونهي ڪو ويهڙ شريف به پنڌ پري ڪونهي ڪو قمبر شريف پنڌ پري ڪونهي ڪو. پر هي الله وارن جي مهرباني آ، اها الله وارن جي سخا آهي، اهو الله وارن جو ڪرم آهي جو گهر ويٺي عاشقن کي پنهنجا ديدار ڪرائين ٿا. الله انهن جو سايو اوهان اسان جي مٿان تا دير قائم دائم رکي. رب ڪريم جي ذات بابرڪات فرمايو ته قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا سهڻا حبيب اوهان چئو انهن کي جڏهن مان الله جو فضل مليو مان الله جي رحمت مليو، مان الله جي مهرباني ٿيو، پوء خوشيء جو اظهار ڪيو، خوش ٿيو، مان الله جو شڪر ادا ڪيو. ٿوري توهان جي توجه گهرندس. الحمدلله مرشد ڪامل جو ديدار به ٿي رهيو آ، مصطفيٰ ڪريم جي ميلاد ۾ به شريڪ آهيون. الله تعاليٰ فرمايو ته قل بفضل الله وبرحمته جڏهن مان الله جو فضل مليو، مان الله جي رحمت مليو، منهنجا ادا الله تعالي هي زندگي ڏني آهي اها زندگي الله جو فضل آ پر جيڪڏهن اها زندگي رسول الله جي شريعت جي مطابق پاڻ گذاريو ٿا ان زندگي کي الله وارن جي صحبت ۾ پاڻ گذاريو. گذاريون ٿا، ان زندگيء کي حضور عليه الصلوة والسلام جي تابعداري ۾ گذاريون ٿا ته اها الله جي ڏنل فضل زندگي اسان جي لاء رحمت آهي. اهڙي طرح ساڻ اولاد الله تعالي عطا فرمايا آهن. اولاد به خدا جو فضل آ، اولاد خدا جي نعمت آ، پر جي صالح آ، سدورو آ ته الله جي رحمت آهي. ڀائرن جا رشتا رب ڪريم نصيب فرمايا آهن، پر اڄ افسوس سان چوڻو پئي ٿو، سڳا ڀائر، هڪڙي پيء ماء جا پٽ، پاڻ کان پري لڳا ويٺا آهيون، ڌار لڳا ويٺا آهيون. مديني وارو گهوٽ صلّي اللّٰه عليه وسلّم جهان ۾ آيو، الله جي حبيب کي رب ڪريم ڪائنات ۾ موڪلي ڪري فرمايو، سهڻا! وڃ ۽ منهنجي مخلوق جي اندر پيار، محبت ويراء، هڪداري ويراء، مان الله جو ذڪر ٻڌاء، مان الله جو شان ٻڌاء، اهي جيڪي هڪ ٻئي کان پري ٿي چڪا آهن، جن کي ڌيئن جي سڃاڻ ڪانهي ڪا، نياڻين جي عظمت ڪانهي ڪا، پيء ماء جي شناس ڪانهي ڪا، اما آمنه جي لال کي الله تعاليٰ ڪائنات ۾ موڪليو ته مان محمد وڇڙيل کي وڃي پاڻ ۾ ملايان. ڀائر آهن پر جيڪڏهن ڀائرن جو رشتو پاڻ ۾ مضبوط آ، محبت آهي ته خدا جي رحمت آهي، ابو اما به الله جي رحمت آهي، فضل آهي، پر اڄ جيڪا مون اوهان جي سامهون آيت سڳوري پڙهي آ، هن مان مراد اما آمنه جو لال آ. الحمدلله اهل سنت جو اعتقاد آ، اسان جو ايمان آهي ته مديني وارو گهوٽ الله جو فضل به آهي ته اما آمنه جو لال رحمت به آهي. ماڻهو کوڙ وڃي پير ڪندا آهن، پوء ڪو پير ڀنگورو، ڪو پير چرسي، ڪنهن جي عقيدي جي خبر ڪانهي ڪا، مذهب جي خبر ڪانهيس ڪا، ان جي نسل جي خبر ڪانهي ڪا، پر الحمدلله جيڪڏهن اوهان اسان پير ڪامل ورتو آ اهو خدا جو فضل آ، جي پير رسول الله جي شريعت سيکارڻ وارو آ ته الله جي رحمت آهي. سائين جن جي مهرباني جو سائين جن حڪم فرمايو اسان سائين جو ديدار ڪندا آهيون وڌيڪ سائين جن خطاب پاڻ فرمايو. غلام حسين زيرائي. سبحان الله پٽ ڪنڌ مٿي ڪري سبحان الله الله توهان کي سلامت رکي محبوب جي ميلاد جي الله جي هڪڙو شعر پڙهندم. ته سرمئي سي رات ٿي چاند ڀي چمڪ رها. حضور جي آمد ڏاڍو شاعر لکيو. سرمئي سي رات ٿي چاند ڀي چمڪ رها چاند ڪس ڪي چاهه ۾. در بدر ڀٽڪ رها زين اي شيطان ۾ خوف سا کٽڪ رها بار بار خوف سي سر ڪو يون جھٽڪ رها اري ڪون آ رها يه ڪس ڪا اتنا شور هي عيسيٰ موسيٰ سب نبي اور ٿي يه اور هي. شرب غرب اتني ۾ نور سي نها گئي. آئي آواز يه مصطفيٰ آ گئي. حضور آيا ڏاڍو ڪمال ٿيو پر وڏي ۾ وڏو ڪمال. اڪ طرف حليمه ٿي اڪ طرف جهان ٿا. ڇو ته حليمه ويچاري ڪدي اٺندي سي ڪدي ٻهندي سي او ڊگهندي ڊهندي رهندي سي ان ڪوئي نه نال بٺاندا سي ان ڪوئي نه نال رلاندا سي اوندي لڳندي ڪيوين ڏهاڙي سي جڙي ڏاچي سڀ تون ماڙي سي اون ڏاچي the جڙي مائي سي اوندا نانء حليمه دائي سي آخر وچ مڪي آئي سي وچ آڪي هو پڇتائي سي هر بوئا هو کڙڪائي سي ڦر جهولي به هوندي خالي سي آخر وو بوئا ملي آهي جندا چند ڪلمه پڙهي آهي. مديني جي سائينء کي امان حليمه سائڻ کڻي آئي. هڪڙو ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن دايون آيون. بنو سعد ديان جو دائيان ني، چل ڪول حليمه آئيان ني. سڀ ڪهندي ٻاهر آندي نئين، سانون شڪل وکاندي نئين. ڪٿون کاندي ائين، ڪٿون پيندي ائين. ڪهندي حليمه دائيان نو، خيريت پڇڻ آئيان نو. ڪي مين ٻاهر آندي نئين، تانون شڪل وکاندي نئين. نه کاندي آن، نه پيندي آن، نه کاندي آن، نه پيندي آن. بس جب ته مينون بک لڳ جاندي هي سرڪار دا منهن چم ليندي آن. نه کاندي آن نه پيندي آن ڇو ته منهنجو محبوب مصطفيٰ وہ صبح ربيع ڪي سحر ڪا اجالنا وہ جس ڪو بهارون ني صديون مين پالنا جسي حق ني خود آپ سانچي مين ڊالنا وہ برڪت ڪا پرده وہ رحمت ڪا جالنا وہ آدم ڪا عيسيٰ سڀي ڪا حوالنا فلڪ چاند سورج ستاري گواھ هين زمين ڪي حسين سب نظاري گواھ هين وہ آيا هي جس ني جهان ڪو سنڀالنا حسن ڪي نزاڪت امنگو ڪي مالنا هر نوري بشري سي بهتر اور بالا جو سمجهي سو ڪوئي اسي هوش والا. محبوب کي سمجهڻ جي لاء هوش جي ضرورت آهي. قبلا سڄي عمر اسان کي چوندا رهيا توهان مشرڪ آهيو توهان مشرڪ آهيو بدعتي آهيو هن واري اسان به همت ڪري چيوسون ڪٽڙو. فتح ڪري سبحان الله. هن واري اسان به چيوسين بابا جيڪڏهن اسين بدعتي آهيون اسان وڏا وڏي برداشت ڪئي سين. هن واري همت ڪري اسان جي هڪڙي ڪراڙي هنن کي چيو ڪٽڙو هلي پيا. هٿڙو مٿي ڪري سبحان الله. الله توهان جي هٿن کي سلامت رکي. مان چيو جيڪڏهن تون ولين جو گستاخ توکي ڪٽڙو نه چوندو ٻيو ڇا چوندو. محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم کي پاڻ جهڙو پيو سمجهي يار توکي ڪٽڙو نه چوندو. جو سمجهي تو ڪوئي اسي هوش والا وہ آدم ني اپني نگاهون مين ديکا وہ تخليق قدرت ڪي باهون مين ديکا وہ عزت مين اول عظمت مين اول شوڪت مين اول رفعت مين اول عفت مين اول چاهت مين اول قدرت مين اول آدم سي پهلي موسيٰ سي پهلي عيسيٰ سي پهلي وہ توحيد رب ڪي سناني هي آيا وہ امت ڪو سيني لگاني هي آيا. وہ توحيد رب ڪي سناني هي آيا وہ امت ڪو سيني لگاني آيا. ڪسريٰ ڪي ڪنگري گري جا رهي هين يهودي ڀي ديکو مري جا رهي هين ڪون آيا جمال معليٰ ڪمال تعاليٰ جمال معليٰ ڪمال تعاليٰ نگاهون ڪي جنت نبوت ڪا تالا نبوت ڪا آکو تالا نبوت ڪا هاڻي ڪو ڪاڻو اچي ۽ چوي مان نبي آهيان اسين چونداسين نه جمال معليٰ ڪمال تعاليٰ نگاهون ڪي جنت نبوت ڪا تالا. هٿڙو مٿي ڪري سبحان الله. منهنجو آخري شعر منهنجي حاضري ختم. آئو ميري دوستو سرڪار ڪي باتين ڪرين. ڪو ڪنهن جو پياسي، ڪو ڪنهن جو پياسي، هو اسان پياسي مديني جا. هٿڙو مٿي ڪري سبحان الله. آئو ميري دوستو سرڪار ڪي باتين ڪرين، آمنه ڪي لال ڪي ديدار ڪي باتين ڪرين، دل ڪو تاباني عطا کرتا هي روح حق ها، مصطفيٰ ڪي گيسوء خمدار ڪي باتين ڪرين، نقشبندي هجي هي جملو هضم ڪري وڃي، جو نبي ڪي ساٿ ٺهرا تين دن تڪ غار ۾. جو نبي ڪي ساٿ ٺهرا تين دن تڪ غار ۾. پهلا مددگار پهلا صحابي، نبي ني جسي هر قدم پر دعا the, افضل بشر بعد از انبياء هي، وو جاني صداقت وو جاني وفا هي، فرشتي اسي ڪي ادائون پي عاشق، اسي ڪي نمازون دعائون پي عاشق، نبيون سي ڪمتر، امامون سي اعليٰ، محمد سي هر دم وفا ڪرني والا. صديق اڪبر جي دل نبي دا ڏکايا هووي ثبوت ڏيوو، فرق استي غلامي اندر ڪوئي آيا هووي ثبوت ڏيوو، فدڪ دا پيسا جي ذات اپڻي تے لايا هووي ثبوت ڏيوو، ڪوئي عقل دا دشمن اي گل منا ني سگدا، نبي دي ناں تے جو گھر لٽاوي هو باغ زهرا دا کا ني سگدا. هٿڙو مٿي ڪري سبحان الله. ننڍڙا هياسين سلو پوائزن ڏنو ويو دمادم مست قلندر علي دا پهلا نمبر اسان چيوسين نه دمادم مست قلندر صديق دا پهلا نمبر. جن جو عقيدو هٿڙ مٿي ڪري سبحان الله جس the سنگت نال پيمبر قبر دي اندر مزار دي اندر غار دي اندر آئي گواهي قرآن دي اندر بولو ساري سني مل کر وچ خلافت بعد پيمبر ابوبڪر دا پهلا نمبر ابوبڪر دا ابوبڪر دا مولا علي ني بيعت کیتی نماز بھی آپ کے پیچھے نیتی خوش ہو کے بولے مولا حیدر وچ خلافت بعد پیمبر ابوبکر دا پہلا نمبر۔ جسے دیکھ کر بدل دے شیطان اپنا راستہ۔ اور سنی بولے سبحان اللہ۔ جسے دیکھ کر بدل دے آقا عمر، رہبر عمر، مرشد عمر، مولا عمر، اعلی عمر، اولا عمر، برتر عمر، بالا عمر، ذات نبی پاک پر سوجان سے شیدا عمر، ایمان میں، ایثان میں، ایقان میں، یکتا عمر، ما بعد ختم المرسلین کوئی نبی آنا نہیں، یہ سلسلہ چلتا اگر تو ایک نبی ہوتا عمر۔ ادر مت کرے سبحان اللہ۔ جو آئے محفل میں تو ڈھانپ لیں سرکار اپنی پنڈلی۔ آؤ گلی حیادار کی باتیں کریں سب سے لاڈلی بیٹی نبی نے جس کو دی۔ ادر مت کرے حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا شبیر و شبر دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہن تیرے کمی زہرا۔ جن جو علي سان چاهه ناهي، پنهنجو ان سان ٺاهه ناهي. جن جو علي سان چاهه ناهي، پنهنجو ان سان ٺاهه ناهي. ڀلي هجون هڪڙي پيء جا پٽ، پر علي جو ويري پنهنجو ڀاء ناهي. ماشاءالله ماشاءالله چئو سبحان الله الله وارن جي نگاهه آهي الله وارن جي نگاهه آهي الحمدلله. هاڻي الحمدلله صاحبزادا ويٺا آهن. ٻه مصرع جي لاء فقير پري کان آيو آهي ۽ مرشدن جي دعا سان هن فقير جي شادي ٿي آ چئو سبحان الله. هر پندرهين شعبان ايندو هو سائين جن کي عرض ڪندو هو سائين جن جي دعا سان هن فقير جي شادي ٿي آ هاڻي وري فائل کنيون ٿو وري ٿو چئي سائين هاڻي مونکي نوڪري ملي ڇوڪري ملي وئي هاڻي نوڪري ملي فقير عبدالجبار حافظ کي چونداسين ٻه مصرع اچي گريبي ۾ ٻڌائي الله. حبيبنا صلي علي محمد اي هڪ وار ڪري اچ تون ديدار مديني جو سڄي عمر پيو ساريندين سردار مديني جو هڪ وار ڪري اچ تون ديدار مديني جو اي جي ڏسڻي اٿئي جنت هلي ڏس تون مديني کي وه واه عجب آهي سينگار مديني جو اي ڪيئن وقت وڃي گذري ڪل ڪان پوي ٿي ڪا الا ڪيئن وقت وڃي گذري ڪل ڪان پوي ٿي ڪا الله ئي ڄاڻي ٿو اسرار مديني جو اي قافلي کي قطاري هل ڇڏ سنڌ سڳوريء کي دل ساڻ هلي ڏس تون دلدار مديني جو اي محبوب مديني جا ڪر مرشد دلبر سائين تي ڪرم اي محبوب مديني جا ڪر مرشد دلبر سائين تي ڪرم ديدار ڪرا دلبر بار بار مديني جو. الله سبحان الله سائين جي دعا. الحمدلله هي ڪرم منهنجي مرشد جو آ چئو سبحان الله. سڀني کي گذارش آ سامهون جيڪي بيٺا آهيو سڀ ويهو. هاڻي بيان واسطي حضرت علامه و مولانا مخدوم ملت صاحبزاده پير سائين شاهه رڪن عالم المعروف ساجن سائين ۽ دامت و برڪات موليٰ کي گذارش ڪنداسين اسان توهان کي پنهنجي بيان سان مستفيض ڪن چئو سبحان الله. درود منهنجي سائين ڪريم الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وعترته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الڪريم الامين. عزيزو، يارو، دوستو، بزرگو، ڀائرو، اڄ منهنجي رب جا بي پايان احسان ۽ ٿورا، جنهن الله جي ولي جي ڪچهري توکي مون کي نصيب فرمائي آهي. ڪو ڪنهن جو سڏجي، ڪو ڪنهن جو سڏجي، اهل سنت وارا الله وارن جا سڏبا آهن. اسان جي لاء اهو اعزاز آ جو اسان الله وارن سان محبت رکڻ وارا آهيون. زندگي جو وڏي ۾ وڏو سرمايو، زندگي جو سڀ کان وڌيڪ جيڪا ڪمائي آ اها الله وارن جي سنگت ۾ ميسر ٿيندي آ. قرآن مجيد فرقان حميد جي اندر رب ڪريم ارشاد فرمايو، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارو ڊڄو مون الله جي ذات کان. وڪونوا مع الصادقين ۽ وڃي انهن جي سنگت ۾ ويهو جيڪي سچا رهن، جيڪي الله سان وفادار هن، جيڪي محمد مختار جا وفادار هن، انهن جي ڪچهريء ۾ ويهو، توهان کي مان الله پنهنجي محبت سان نوازيندس. چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي فرمايو، واصبر نفسک مع الذين يدعون ربهم بالغداة والعشي پنهنجو پاڻ کي انهن جي سنگت ۾ وڃي ويهار، انهن جي ڪچهري ۾ وڃي ويهار، جيڪي صبح سانجهي يدعون ربهم بالغداة والعشي جيڪي صبح سانجهي پنهنجي رب کي پڪارڻ وارا هوندا آهن، جيڪي هر دم هر لمحي پنهنجي الله کي سڏڻ وارا آهن، انهن جي سنگت ۾ ويهو، جڏهن انهن جي سنگت ۾ اچي ويهو ته پوء انهن کان پنهنجون اکيون نه ڦيريندا وڃجو. هدايت آباد ۾ اچڻ وارا الله جي ولين جون جيڪي به نشانيون قرآن ۽ حديث ۾ الله تعالي ۽ مديني واري سائينء ٻڌايون هن، انهن ۾ هڙئي نشانيون منهنجي مرشد ۾ پايون وڃن ٿيون. جڏهن الله وارن جي سنگت ۾ ويهجي ته الله ٿو فرمائي ولا تعد عيناک عنهم انهن جي چهرن کان پنهنجون ديدون هيڏي هوڏي نه ڦيريندا وڃو. جڏهن الله وارن جي سنگت ۾ ويهبو آ، انهن جي ڪچهري ۾ ويهبو آ ته انهن جي ڪچهريء جي ويهڻ جو ادب هي آ ته اکيون هيڏي هوڏي نه ڦيرايو، همه تن و گوش انهن جو ديدار ڪيو.